نئے پرا دور شنک سن الیکشن مرسا انانے مطلب دونوں کشتے زنی دونوں بڑوائی سو متھنی دنیا نہ تے آروئے سخت سخت سزائے تے تو مونے تے مون کے دنیا نہ تیٹی نشانے تے دا کتانا وال مر آئند پاکستان نہ تیٹی دونوں بے ایمان و مردار خورو بندہ بفس بالکل. السلام علیکم حاجی غازی خان بنگوزی سر کلی بنگوزی ہم پی چوالی سر رہیں نے ہموڑی باقاعدہ دے کہ نن ایڈم پاس علاقہ نہ تیٹی نن باری تعداد نن تینا ووٹا تے آثار کرینک گڑا کریں جیت کل نہ آ سکے مطلب دادی دنیا نہ تیٹی نئے پرا دور شنک سن الیکشن مرسا انانے مطلب دونوں کشتے زنی دونوں بڑوائی سو متھنی دنیا نہ تیٹی باقاعدہ 100-200 ووٹ ٹی ایرم پاس ہارجیت مسنے داندلی مسنے دن متنی 7000 ووٹس 800 ووٹ تباہ کرنے گا دن ہچ متنی نن خواست کے نے وزیر اعلیٰ گان گورنر خواست کے نے دنیا آروئے سخت سخت سزائے تے تو مونے تے مون کے دنیا نہ تیٹی نشانے تے دا کتانا وال مر آئند پاکستان نہ تیٹی دونوں بے ایمان و مردار خورو بندہ بفس بالکل تاگڑا کے ملک صاحب وہ دی سکن تکی سکور وہ دی کسائی تے پکن تل کٹ تو صاحب پیسہ نہ لالچ اینو پک پیسہ نہ لالچ نی گدا دیر چارک دا دے چائی کک دا نیور مسی سیٹر بلوچستان تیٹی کٹانے نی دار پر بلوچستان کوئٹہ شہر نہ بندہ دا بندہ اسی بندہ چائی نو کنڈی نہ بندہ کے کوئٹہ شہر ٹیٹ پی 44 سے منتخب کرے نو او دینوں پاس ایسن ہوتے تو پیسہ نہ زور ہے سنتے پاکستان تیٹی باشتے کہ دا داندلی دا کسمادی دا باشتے کہ مفتا تان تیٹی تا انصاف ملی نن دا طولو کن انصاف کی نن ہچو نن تینا انصاف کو نن انصاف نن حق نہ ملی بالکل دانے زی حساب مری نن حق نہ ملی نن تینا حق کی خوانی جھوٹا صاحب درو نہ ووٹ مل خدا میں دیا 7500 حضور اینو 8500 مسونو بینچو نہ ووٹ گیا دون ظلم دنیا تیٹی مری کا 1000 ووٹ دارا کا وردار تو دارو وڈی فیت صاحب دا تو پیسے ہی بادشاہ پاکستان نہ تیٹی دا گڑا اس دنیا بندہ کے سخت سخت سزا ترنگی تھی کہ دونوں کچھ پیسے کہتے کہ سر بعض مہربانی سر.